Amjad Ali Channa, assistant professor of Sindhi, government Islamia science college Sukkur. اڄ اسان شاهه عبداللطيف ڀٽائي جا بيت پڙهنداسين. سڀ کان پهريان جيڪو بيت پڙهندس اهو هي آهي، تون حبيب، تون طبيب، تون درد جي دوا، جانب منهنجي جيء ۾ آزار جا انواع، صاحب ڏيج شفا ميان مريضن کي. سڀ کان پهريان آئون اوهان کي ڏکين لفظن جي معنيٰ ٻڌائيندس. هڪ لفظ جون ڪيتريون معنائون ٿينديون آهن. حبيب لفظ جي معنيٰ آهي دوست، پيارو. طبيب لفظ جي معنيٰ آهي ويڄ، حڪيم، علاج ڪندڙ ۽ جانب لفظ جي معنيٰ آهي جاني، محبوب، سڄڻ، پيارو ۽ انواع لفظ جي معنيٰ آهي قسم. اچون ٿا وري ٻيهر بيت تي. تون حبيب، تون طبيب، تون درد جي دوا، جانب منهنجي جيء ۾ آزار جا انواع، صاحب ڏيج شفا ميان مريضن کي. شاهه عبدال شاهه عبداللطيف ڀٽائي سر يمن ڪلياڻ ۾ پنهنجي مالڪ سان پنهنجي خالق سان هن بيت ۾ مخاطب آ ته تون ئي حبيب آن يعني تون ئي منهنجو دوست آن ۽ تون ئي طبيب آن طبيب ويڄ علاج ڪندڙ تون درد جي دوا جيڪو مون کي درد آ جيڪا تڪليف آ جيڪا مصيبت آ جيڪا پريشاني آ ان جي دوا تون آن جانب منهنجي جيء ۾ ها نه اي جاني اي محبوب اي پرين منهنجي اندر ۾ آزار جا انواع کوڙ سارا آزار آهن کوڙ ساريون تڪليفون آهن مصيبتون آهن مصيبتون آهن پريشانيون آهن صاحب ڏيج شفا ميان مريضن کي الله تعالي کي مخاطب ٿيندي چوي ٿو ته شفا تنهنجي هٿ ۾ آهي هي جيڪي مريض آهن هي جيڪي تڪليف تڪليفن ۾ آهن مصيبتن ۾ آهن پريشانين ۾ آهن انهن جو علاج تو وٽ آهي ۽ تون ئي ان دردن مان انهن تڪليفن مان ۽ مصيبتن مان ڇوٽڪارو ڏيندين. ٻيو بيت آهي سر يمن ڪلياڻ مان، تون حبيب تون طبيب تون درد جو دارون، دوا آهن دل کي تنهنجون توارون، ڪريان ٿي ڪارون جيئن ٻڪي جيئن ٻڪي ٻينو نه ٿئي. ڏکين لفظن جي معنيٰ اوهان کي ٻڌائيندو هلان. حبيب معنيٰ دوست، پيارو، طبيب معنيٰ ويڄ، حڪيم، علاج ڪندڙ، دارون لفظ جي معنيٰ آهي دوا، علاج، توارون معنيٰ يادگيري، پچار، ڪارون، حيلا، ڪوششون، ٻڪي، علاج، دوا، ٻينو، ٻئي پاسي کان. هاڻي اسان بيت تي چئون ٿا. تون حبيب، تون طبيب، تون درد جو دارون. الله تعاليٰ کي مخاطب ٿيندي چوي ٿو ته تون ئي حبيب آن، تون ئي دوست آن، تون ئي پيارو آن ۽ تون ئي طبيب آن يعني تون ئي ويڄ آن، تون ئي علاج ڪندڙ آن، تون درد جو دارون، جيڪو مون کي درد آ، جيڪا مون کي تڪليف آ، جيڪا مصيبت آ، جيڪا پريشاني آ، ان جي دوا تون آن. الله تعاليٰ کي مخاطب ٿيندي چوي ٿو. دوا آهن دل کي تنهنجون تنوارون ۽ جيڪا منهنجي دل کي جيڪا دوا آهي اها تنهنجي تنوار آ، تنهنجي يادگيري آ، تنهنجي پچار آ، تنهنجو ذڪر آ، تنهنجو فڪر آ. ڪريان ٿي ڪارون جيئن ٻڪي ٻيڻو نه ٿئي ۽ مان اها وس ڪيان ٿي، ڪوششون ڪيان ٿي جيئن ڇو ته ان جو علاج، ان جي دوا ٻئي پاسي ڏانهن ناهي ٿيڻي ۽ ان جو علاج مون کي مطلب اهي جيڪي تڪليفون آهن، مصيبتون آهن، پريشانيون آهن، انهن جو ڇوٽڪارو تنهنجي ئي هٿ ۾ آهي ۽ تون ئي ڏيندين. شاهه لطيف جو بيت آ، تون حبيب تون طبيب، تنهن م ڊٺن رب، تون ڏيين تون لاهين، تنهن م هادي رب، آهم ايء عجب، جيئن واريو ويڄ ويهارين. هن بيت جا جيڪي ڏکيا لفظ آهن، انهن جي معنيٰ اوهان کي ٻڌائيندو هلان. حبيب لفظ جي معنيٰ آهي دوست، پيارو، سڄڻ. طبيب لفظ جي معنيٰ آهي ويڄ، حڪيم، علاج ڪندڙ. تهم لفظ جي معنيٰ آهي تون ئي. رٺن ختم ڪندين، دور ڪندين. رب مطلب دارون، ستي، علاج. هادي لفظ جي معنيٰ آهي رهبر، اڳواڻ، رستو ڏيکاريندڙ ۽ ويڄ لفظ جي معنيٰ آهي حڪيم، علاج ڪندڙ. اچون ٿا اسان بيت جي طرف. تون حبيب، تون طبيب، تنهن رٺن رب. تون ڏيين، تون لاهين، تنهن مهادي رب، آهيم اهو عجب، جيئن واريو ويڄ ويهارين. تون حبيب، تون طبيب جي معنيٰ تون ئي دوست آن، تون ئي سڄڻ آن ۽ تون ئي طبيب آن يعني تون ئي علاج ڪندڙ آن، ويڄ آن. تنهن ڊٺن رب يعني تون ئي جيڪا مون کي تڪليف آ، جيڪا مصيبت آ، جيڪا پريشاني آ، اها تون ئي ختم ڪندين. تون ڏينهين، تون لاهينهين، تنهن مهادي رب. تڪليفون، مصيبتون، پريشانيون سڀ تنهنجي طرف کان آهن ۽ تون ئي ڏئين ٿو ۽ تون ئي ختم ڪرين ٿو پيو. تنهن هادي رب، تون هادي آن، تون هدايت ڏيندڙ آن، تون رب آن. آهيم اهو عجب، جيئن واريو ويڄ ويهارين. لطيف سائين هن سٽ ۾ چيو ته اها ڳالهه مون کي عجب ۾ وجهي ٿي، اها ڳالهه مون کي حيرانگيء ۾ وجهي ٿي، جڏهن شفا تنهنجي هٿ ۾ آ، جڏهن ٺيڪ ڪرڻ تنهنجي هٿ ۾ آ ۽ تون ئي تڪليفون ڏئي ٿو، تون ئي دور ڪرين ٿو، پوء اهي مون کي حيرانگيء ۾ وجهن ٿا، عجب ۾ وجهن ٿا، پوء اهي ويڄ ڇا جي لاء؟ ڇو ته شفا الله تعاليٰ جي هٿ ۾ آ. جيئن واريو ويڄ ويهارين، پوء اهي ويڄ ته آهن، حڪيم ته آهن، پر شفا تنهنجي هٿ ۾ آ، جيڪا تڪليف آ، جيڪا مصيبت آ، جيڪا پريشاني آ، اها جيڪا ختم ٿيندي، اها تنهنجي مرضيء سان ٿيندي. اڳتي هلون ٿا، ٻيو بيت پڙهنداسين. تون حبيب، تون طبيب، تون دارونء کي دردن. تون ڏينهين، تون لاهيين، ڏاتر کي ڏکندن. تڏهن ڦڪيون فرق ڪن، جڏهن امر ڪرئو ان کي. هن بيت جا ڏکيا لفظ جيڪي آهن، انهن جي معنيٰ اوهان کي ٻڌائيندو هلان. حبيب لفظ جي معنيٰ آهي دوست، پيارو، سڄڻ. طبيب لفظ جي معنيٰ آهي ويڄ، حڪيم، علاج ڪندڙ. ڏاتر معنيٰ سخي، داتا، ڏيڻ وارو، رزق ڏيندڙ. ڏکندن، ڏکن وارو. ڦڪيون، دوا. امر، حڪم. ڪرهو، الله جو حڪم ٿئي. اچون ٿا بيت جي طرف. تون حبيب، تون طبيب، تون دارونء کي دردن. تون ڏينهين، تون لاهيين، ڏاتر کي ڏکندن. تڏهن ڦڪيون فرق ڪن، جڏهن امر ڪرهو ان کي. تون حبيب، تون طبيب. تون ئي حبيب آن، تون ئي سڄڻ آن، تون ئي دوست آن، تون ئي پيارو آن ۽ تون ئي طبيب آن يعني جيڪا تڪليف آ ان کي دور ڪندڙ تون ئي آن. تون دارونء کي دردن. جيڪي مون کي درد آهن، جيڪي مون کي تڪليفون آهن، ان جو دارو تون آن، ان جو علاج تون آن. تون ڏينهين، تون لاهيين، ڏاتر کي ڏکندن. ۽ مطلب تون ئي اهي سڀ تڪليفون، اهي مصيبتون، اهي پريشانيون، اهي بيماريون تون ئي ڏئين ٿو ۽ تون ئي لاهين ٿو. ڏاتر کي ڏکندن. ڏاتر به الله تعاليٰ جو هڪڙو صفاتي نالو آهي. سخي معنيٰ جيڪي ڏکندن، جيڪي ڏکن ۾ آهن، جيڪي تڪليفن ۾ آهن، مصيبتن ۾ آهن، پريشانين ۾ آهن، اي سخي! تون ئي انهن جا ڏک دور ڪندين. تڏهن ڦڪيون فرق ڪن، جڏهن امر ڪرهو ان کي. هاڻي اهي جيڪي ڦڪيون آهن، اهي جيڪي دوا آهي، اها تڏهن فرق ڏيکاريندي، جڏهن ان کي الله جي طرفان ڪو حڪم ٿيندو. ان حڪم کان سوا الله تعاليٰ جيسيتائين ان کي حڪم نه ڪندو، تيسيتائين اها دوا پنهنجو فرق نه ڏيکاريندي، دوا تيسيتائين ٺيڪ نه ڪندي، ڇو ته ٺيڪ ڪرڻ الله جو وس آهي. پڇ پتنگن کي سنديون کامڻ خبرون، آڻيو وجهن آڳ ۾ جيء پنهنجو جي، جيئري جني جي، لڳا نيزا نينهن جا. هن بيت جا ڏکيا لفظ ۽ انهن جون معنائون اوهان کي ٻڌائيندس. پتنگن لفظ جي معنيٰ آهي پروانن، عاشقن، کامڻ، سڙڻ، پچڻ، جلڻ، آڳ، باهه، نيزا، هٿيار جو قسم، ڀالو، بڻچي يا نوڪدار ڪا شيء. نينهن معنيٰ عشق، محبت، پيار. اچون ٿا بيت جي طرف. پڇ پتنگن کي سنديون کامڻ خبرون، آڻيو وجهن آڳ ۾، جيء پنهنجو جيء. جيئري جني جي، لڳا نيزا نينهن جا. لطيف سائين هن بيت ۾ اسان کي پتنگن جو مثال ڏئي ٿو، پروانن جو، عاشقن جو مثال ڏئي ٿو ته انهن سنديون کامڻ خبرون، انهن جي سڙڻ جون خبرون. پروانو جيئن ته روشنيء جو عاشق هوندو آهي ۽ جڏهن به ڪٿي ڪا روشني ٻرندي آهي ته اتي باهه جي مٿان وڃي ۽ پنهنجي پاڻ کي ان باهه ۾ ساڙي ڇڏيندو آهي ته ان پتنگن، انهن پروانن جو مثال ڏيندو لطيف سائين چوي ٿو، جي تون پنهنجي پاڻ کي پتنگ سمجهين ٿو، عاشق سمجهين ٿو، پروانو سمجهين ٿو ته پوء آڻيو وجهه ان آڳ ۾ جيء پنهنجو جي ۽ آڻيو پنهنجي پاڻ کي کڻي اچي ان باهه ۾ اڇلائين ٿا، پنهنجي جان جي به پرواهه نٿا ڪن. آڻيو وجهن آڳ ۾، جيء پنهنجو جي، جيئري جني جي، لڳا نيزا نينهن جا. ڇو ته انهن کي جيئري ئي عشق جا، پيار جا، محبت جا نيزا لڳل آهن. هو روشنيء جا عاشق آهن ته اهڙي نموني سان لطيف به هن بيت ۾ اسان کي سبق ڏئي ٿو، جي تون پنهنجي پاڻ کي پتنگ سمجهين ٿو، سچو عاشق سمجهين ٿو ته پوء هن پتنگ کان سبق وٺ ته اهي ڪيئن اچي پنهنجي پاڻ کي باهه ۾ اچي اڇلائن ٿا ته مقصد چوڻ جو اگر اصلي عاشق آهي ته ان کي قرباني ڏيڻي پوندي، الله تعاليٰ جي فرمانبرداري ڪرڻي پوندي. ٻيو بيت آ ته پتنگ چائين پاڻ کي ته اچي آگ اجهاء، پچڻ گهڻا پچايا، تون پچڻ کي پچاء، واقف ٿي وساء، آگ نه ڏج عام کي. ان جي ان جا ڏکيا لفظ اوهان کي ٻڌائيندو هلان ته پتنگ لفظ جي معنيٰ آهي پروانو، عاشق، اجهاء معنيٰ وساء، پچڻ مطلب باهه، واقف، ڄاڻو، سڃاڻيندڙ، وساء معنيٰ اجهاء، آڳ، راز، خبر. اچون ٿا بيت جي طرف ته لطيف چوي ٿو هن بيت ۾ ته پتنگ چائين پاڻ کي ته اچي آڳ اجهاء. جي تون پنهنجي پاڻ کي پتنگ سمجهين ٿو، عاشق سمجهين ٿو، پروانو سمجهين ٿو ته اچي آڳ اجهاء. ته اچي ڪري اها جيڪا باهه آ ان کي وسائي ڇڏ. پچڻ گهڻا پچايا، تون پچڻ کي پچاء. يعني ان باهه گهڻن کي ساڙي ڇڏيو آهي. حقيقت ته جڏهن باهه جو ڪم اهو ساڙڻ آهي، ان باهه گهڻن کي ساڙي ڇڏيو آهي، تون باهه کي ئي ختم ڪري ڇڏ، باهه کي ئي ساڙي ڇڏ. پچڻ گهڻا پچايا، تون پچڻ کي پچاء، واقف ٿي وساء، آڳ نه ڏجي عام کي. ۽ ان جو ڄاڻو ٿي، ان جو واقف ٿي، ان جو سڃاڻيندڙ ٿي ڪري ان شيء کي وسائي ڇڏ، ختم ڪري ڇڏ ۽ آڳ نه ڏجي عام کي ۽ جيئن ڪنهن کي خبر به نه پئي ۽ اهو جيڪو راز آ اهو راز ڪنهن کي ٻڌائي به نه ته شاهه لطيف جي هن بيت ۾ اسان کي اهو هڪڙو سبق ملي ٿو ته اگر اسان واقعي الله جا سچا عاشق سڏايون ٿا ته ان امتحان ۾ به اسان کي جيڪو آ محنت ڪرڻي پوندي ۽ اهو اها آهي ته الله تعاليٰ جي اسان کي فرما برداري ڪرڻي پوندي. الله تعاليٰ جيڪي به اسان کان احڪام چوي ٿو بظاهر ان ۾ ٿوريون تڪليفون اسان کي لڳنديون آهن پر ان جو مطلب اهو آهي ته قرباني ۽ اگر ڪنهن اهو عاشق اگر ڪنهن منزل تي ڪنهن مقام تي اگر پهچي ٿو ته لطيف هن بيت ۾ اسان کي چئي ٿو ته جيئن ڪنهن کي خبر به نه پئي، آڳ نه ڏجي عام کي، ڪنهن عام ماڻهو کي خبر به نه پوي. پتنگ چائين پاڻ کي ته ڄيري هو ڄاڻي، تان تان تاڻج تو ڏي، جان آڳ نه اجهاڻي، وسهو وهاڻي، آڳ نه ڏجي عام کي. بيت جي ڏکين لفظن جي معنيٰ، پتنگ معنيٰ پروانو، عاشق، ڄيري، ڄر، تپش، تان تان تيسيتائين، تاڻج معنيٰ ڪشش، ڇڪ، تؤ، تپش، آڳ، باهه. وسو، ويساهه ڪري، اعتبار ڪري، ويهاڻي، مضبوط طريقي سان، آڳ، راز، خبر. بيت لطيف جو ٻيهر پڙهندس ته پتنگ چائين پاڻ کي ته ڄيري پئو ڄاڻي، تان تان تاڻج تؤ ڏي، جان آڳ نه اجهاڻي، وسو ويهاڻي، آڳ نه ڏجي عام کي. هن بيت ۾ شاهه لطيف فرمائي ٿو، جي تون پنهنجي پاڻ کي پتنگ سمجهين ٿو، عاشق سمجهين ٿو ته پوء ان باهه جي ڄر کان، باهه جي تپش کان آگاهه ٿي. تان تان تاڻج تؤ ڏي، جان آڳ نه اجهاڻي. تيسيتائين ان تؤ ڏي، ان باهه ڏي، ان تپش ڏي وڃ، جان جيسيتائين اها باهه وسامجي نه وڃي. وسئو وهاڻي، آڳ نه ڏجي عام کي ۽ ان شيء تي اعتبار ڪري ۽ مضبوط طريقي سان ان شيء ڏي وڃ ۽ پوء ڪنهن ماڻهوء کي پنهنجو اهو راز جيڪو آهي اهو به نه ٻڌاء، جي تون پنهنجي پاڻ کي سچو عاشق سمجهين ٿو ته. ٻيو بيت آ لطيف جو ته پتنگ چائين پاڻ کي ته پسي مچ مموٽ، سهائي سپرين جي گرت ٿئين گهوٽ، اڃا تون اروٽ، کوري خبر نه لهين. بيت جي بيت جا جيڪي ڏکيا لفظ آهن انهن جي معنيٰ اوهان کي ٻڌائيندو هلان. پتنگ معنيٰ پروانو، عاشق، پسي، ڏسي، سهائي يعني چانڊوڪي رات، آسرو، سهارو، ڀروسو. گهڙ يعني ٽپي پئو. گهوٽ ان جي معنيٰ آهي سرخرو ٿيڻ، ڪامياب ٿيڻ. اروٽ ان جي معنيٰ آهي ڪچو، ناتجربيڪار، ناواقف. کوري يعني باهه جو مچ. هاڻي هن بيت ۾ شاهه لطيف چوي ٿو ته پتنگ چائين پاڻ کي ته پسي مچ مموٽ. جي تون پنهنجي پاڻ کي پتنگ سمجهين ٿو، عاشق سمجهين ٿو، سچو عاشق سمجهين ٿو ته باهه جو مچ ڏسي ڪري پوئتي نه موٽ. سهائي سپيرن جي گهڙ ته ٿئين گهوٽ. ۽ اها جيڪا چانڊوڪي رات آ، ان لفظ جون ٻه معنائون، هڪ چانڊوڪي رات ۽ اهو آسرو پرينء جو جيڪو معنيٰ ڀروسو ڪري، آسرو ڪري، گهڙ ته ٿئين گهوٽ. ۽ پوء جڏهن ان باهه جي مچ ۾ گهرندين ته پوء تون ڪامياب ٿيندين، پوء سرخرو ٿيندين، پوء گهوٽ ٿيندين تون. اڃا تون اروٽ. کوري خبر نه لهين. تون اڃا ڪچو آن. ٽين سٽ ۾ شاهه لطيف چوي ٿو ته اڃا تون ڪچو آن، اڃا توکي ناتجربيڪار آن تون، کوري خبر نه لهين. توکي باهه جي کوري جي خبر آهي ئي نه. باهه جي مچ جي توکي خبر ئي ناهي. ان جي ڪري لطيف هن بيت ۾ اروٽ چئي ٿو تون اڃا ڪچو آن ته پنهنجي پاڻ کي اگر سچو عاشق سمجهين ٿو ته پوء ان باهه جي مچ ۾ ٽپي پئو ۽ جي تون چاهين ٿو ته مان ڪامياب ٿيان، سرخرو ٿيان ته پوء ان شيء ۾ اعتبار ڪري ۽ ان ۾ جيڪا تنهنجو ڀروسو ڪري ان مچ ۾ ٽپي پئو ته يقينن تون ڪامياب ٿيندين، جي نه ته پوء تون اڃا ڪچو آن ۽ توکي باهه جي مچ جي خبر ئي ناهي.